سلام دوستان عزیز، امیدوارم که جور صحتمند باشین. دوستان، امروز ما خواستیم یک چوسه کیک خانگی جور کنیم. تمام مواد چی را که از بازار خریداری کدوم، تمام چیز چی را شما رو در تصویر نشون میدیم که مو چی رقم در خانه کیک جور نی و شما می‌بینید که چی رقم کیک و چی رقم کیک مایه. یک کیک بسیار ساده و بسیار خوشمزه. امیدوارم که بهترین کیک بایه. با ما همراه باشین دوستان عزیز. خب دوستای عزیز، اینی موادی هست که بخش کیک استفاده نیم. اینی هم نام ازی آرد کیک، وینیلا نام شه و 470 گرم برادر وزن ازی آب چیه، بوتل خیلی کوچیکه این کارتون چی. و اینی هر دو پودر کیک، این دو تا پودر کیک خاتینیم با اینی یک کس پودر شکره. این پودر شکر ما هر دوش نمیندازیم، بخاطر هر دوش اگه بیندازیم خیلی شیرین مایه. بخاطر اینی دو سه تا رو خاتینیم، بخاطر خود پودر از آرد از این کس شکر داره. و اینی مقدار روغن استفاده بردیزی، چهار عدد تخم مرغ استفاده مونیم. با ما همراه باشین، مونیم بخیر شروع مونیم، شما ما را بیننده باشین. حالی مو قنجقه ازی خوب می‌تونید حل کنید. خب دوستان عزیز، اینی کس سفیدی تخم مرغه که مو قنجه همزنی برقی هم زده ایره به مقدار تقریبا 3 دقیقه یا 5 دقیقه شد. این به سفیدی تخم مرغه، اینی هم زردی تخم مرغه، اینی روغن مو رویش اضافه نیم. اونو سفیدی تخم مرغ باید هرچی بیشتر که هم بخوره، خیلی سعی خودی که خیلی پفت مونه، خوب همیتر قشنگ نرم مایه. باز اینا میندازیم به مقدار دو پیله یا 1.5 پیله شیر بلیش اضافه نیم. 1.5 پیله شیر اضافه کنیم. سهیل ناشه خراب نکنی. این پودر آرد را اضافه کردیم مو. یک از پودر شکره. بگی هلنا سلام دوستان عزیز بگی. سلام دوستان عزیز، کیک تونی بسه. آها، آها. کیک جور نی بخیر دیگه. What doing? What doing? Hey, give me. Give me. یک صبر کن، یک دقیقه صبر کن. صبر کن، یک دفعه میکشونه خو. خو اینی دیگه از مو بخیر زردی خیگنه دیده، قنجقه زو پودر آرد و شنه میشه. پودر شکر قاطی کدیم، آماده یه. اینالی مو ای سفیدی تخم مرغ را ما بریش اضافه نی که سفیدی تخم مرغ. Nice. Mommy, what doing? What doing, Mom? This is a cake. Yes. Cake. Yummy. Mommy, ای کیک نیه، ما پاتو کردم. نه. او کپ کیکه. ما خوش ندارم، ما می‌خواستم کیک از پف نم. خب، اینی کیک از ما اینال آماده شده. وقتی کیک داخل ازی شوین، همیشه ایتی تکان بدین که کیک کاملا خود بیشه، دیده خود فاصله ندشه، باید بدی بیشه، آماده شنه. و اینی داش از مو دیده قبلا مو پیش از پیش را آماده کدی که گرم بایه. داش مو کاملا آماده یه. این آماده یه، روی درجه‌ش هم روی 180 آماده یه که مو داخل ازی بیلیم، تقریبا چند دقیقه بعد که آماده موشه، باز ما و شمو می‌بینیم. خب، اینی کیک از مو این آماده شده. اینا رو برنی. چی رقم شده؟ خاموش کردیم. او چقدر سرخه. خوش پخته شده، نه؟ یعنی کیک از مو آماده شده کاملا. اموطو که معلوم بشه بسیار دمی قشنگ طبیعی پخته شده. منتظر باشین تا ببریم. خب دوستان عزیز، یعنی کیک از مو این آماده شد. آماده نه، بعد مو کافی رم جور کردیم، پیلای کافی رو آماده کردیم، آوردیم. اینی کیک از مو کاملا درست شده، آماده بی استفاده. بهترین کیک. بیا استفاده چی خلاص؟ بهترین کیک هم ده. بهترین کیک هم ده و اینم. جای دوستا خالی. خدا حافظ شما تا ویدیوی بعدی را. بای بای.